اڙي پپو اڙي السلام عليڪم مبارڪان ٿي ڙي مبارڪان پپو. اڙي وعليڪم سلام ڀا ڇا جي مبارڪ ٿو ڏين ڪهڙي مان شادي ڪئي آ پٽ پرڻايو آ ڪهڙو مان پٽن جا طهر ڪيا آهن مان ڇا اڙي ٻڌو آهي ته تون يوٽيوب جو اهو چينل کوليو آ ان جي مبارڪ ٿو ڏيانء. اهو ته باقاعدي کوليو آ ماشاءالله زور شور سان ٿو هلي. ها نه هل ڀلا اهو ته ٻڌاء ان ۾ سب ڪرائيندڙ گهڻا ٿي. اڙي لعنتي را سبسڪرائبر. ها اهي ته پڇانء ٿو نه. اهي گنج مولا 15 20 هزار ٿي ويا آهن ها. ها پوء ڏينهن ۾ ڀلا لڪس گهڻا ملدا ٿي لڪس. ڇا لڪس صابڻ؟ نه ڙي او آڱوٺا ڏينهن ۾ گهڻا ملدا ٿي اهي جيڪو ڏيکاردا آهن اهي آڱوٺو. اڙي آڱوٺي ڇاپ آڱوٺي ڇاپ ٻه ٽي درجا پڙهين ها ني ته ڳالهائڻ اچئي ها ڳالهائڻ به نٿو اچئي. ابا مون کي ڪهڙي خبر هي آڻدا آهن اهو آڱوٺو ڏيکاردا آهن. لائيڪس لائيڪ لائيڪ جيڪي هوندا آهن. او اهي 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 لڪ لائيڪ لڪ او اهي اڇا ڀلا ٻڌ او فيوز گهڻا ٿي فيوز. فيوز وري ڇا آهن؟ اهو ٻڌائيندا آهن هن جا هن وڊيو جا هيترا فيوز ملدا آهن هي الائي ڇا. الله ويوز بابا ويوز ويوز. ها اهي ڏينهن ۾ گهڻا ملدا ٿي. اهي گنج مولا ۾ ملدا آهن ها ها. ڀلا ڏوڪڙ ڪيئن ملدا ٿي پئسن ۾ پنج پايون روپيا ڪن ٻڌو آ ته اهي ٻاهريان ملڪ وارا ڊالر ڏيندا آهن. ڊالر ملدا آهن ڙي ڊالر ملدا آهن توکي خبر ناهي مان جيڪو چيندو آهان اهو ڪيندو آهان مان جيڪو چيم اهو ڪري ڏيکاريم. اڙي گهڻا ڊالر ملدا ٿي. گنج ملدو آهي ايترا ملدا آهن ايترا ملدا آهن ايترا ملدا آهن جو بس ائين ميڙڻ وڃي ني جيڪڏهن ته هتو کان وٺي سکر سکر کان لاڙڪاڻو جيڪب آباد ڪنڌڪوٽ دادو مورو ڄام شورو ها الا ها. پوء ايڏو ائين ميڙڻ ۾ ڀلا تون ائين اڇلندو ويندو آهين ڇا هوڏانهن ويندو آهين ته. بابا نٿو سمجهين معنيٰ ائين مان توکي مثال ڏئي سمجهايم. ها ها. پوء ٻڌ مان به اهو اهڙو کوليان اهو ڇا چينل پوء منهنجي مدد ڪندين. مدد الله ڪندو آ انسان ڪوشش ڪندو آ مان به ڪوشش ڪئي منهنجي مدد به منهنجي رب سائينء ڪئي تون به کولندين جيڪڏهن ته الله سائين تنهنجي مدد ڪندو پر مسئلو اهو آ ته يوٽيوب وارا چوندا آهن ته اسان کي ڀولڙا نه کپن ماڻهو کپن. ڀولا نه کپن. نه. انهن کي رڇ گهرجن. انهن مان رڇ ٿو توکي نظر اچان. چينا الائي ڪاڏو ڪاڏو ماڻهو اچي مٿو کائي ناس ڪيو اٿئون. فيمس ته ٿي وياسي ويل پنهنجي لاء ڪيوسي. بس هتي پارڪ ۾ نٿو ويهان وڃان ٿو گهر.